جتني رسالة قصيدة من أخي قماشة، حرام دار الكويت النذل يسكن به، هو يحسب أنه بدار أهل المخباشة. الصايع الضايع اللي ما يتحزم به، ألت له بالزلامي سنين مطراشة، حتى خرب صور الأحداث وتعلم به. تسب دار السعود يا طير خفاشة، الدوحة الوالفة كل يتظلل به، من خيرها أنت وغيرك ناس معتاشة، حكامنا اللي بيوت الله تخدم به. نسيت وقفة فهد من قوم جياشه، يوم العراقي عليكم سرح السلب، فتحت حدود الوطن في وقت مغباشه، ودخلت وقتها بلا جواز يختم به، والشعب كله تطوع مع رشاشه، واهل الكويت الجميل الشعب يشكر به، ولا الحفر صورة تنشاف بالشاشة، ما في غير الثياب السحم تكنب به، الله اعلم من اللي جات من حاشه، مثل الطيور اللي تفوق عد تقطم به. والبيت وطن مجد ما طوي فراشه، ما هو بيت يضم حذار تجرم به، واللي مضيفة شرف للعز حواشه، ما تلبس الجنز بين الناس تنصبه، حنا ولدنا يحوشك حوش تنباشه، ما تصل المستوى ولا تحلم به. حنا طلعنا الفضاء لبلوت ونواشه، والطب يشهد لنا العالم ونكتب به، وحنا على الطايل اهل المجد نقاشه، وحنا على الحرب واهل السلم نعلم به، ولا انت خلك تعيش بنفس غشاشه، على اهل الكويت الحقد تكتم به، يجيبك ان زمانك كنك احباشه، وتقول ما قلت هذه هل تكذب به، لا والله ثم السعودي ضعت مقشاشه، واصبحت عند العراقي عبد تخدم به.